المقدس قدام النبي صلى الله عليه وسلم دا دنیا ور وفات کرے دا دنیا ور دینا انت دا تو فانی ہو دنیا سے دا دنیا انت اللہ فرمائے کہ کل من علیہا فان دا روح زمین نازیا انت گڑا سرے کل فنا مرے دا دا کل اکم مرے دا فنا مرے دا سيتا كم كايدا غريبا كم كايدا بيركا كم كايدا ورما كم كايدا نياري كم كاري كايدا نري نرا كم كايدا چنا كم كايدا كلا دا دنیا غر وفات كي ركارا انتا كنا رب بائك كل من عليها فان ارگلاس كي دا روح زمین نازي ياري كلا فنا بلدا دنیا دي تنتقی بلئي دنیا کی بندی نہ ترتیب دا دے کہ اس نیاری اسی نہ اسی نرینے اسی نہ بلا مرے کو کا پتہ اولاد پیدا مرے اولاد دا ترتیب ہے لیکن بندی نہ ترتیب ہے انہیں نہ اچھو ترتیب اسف انہیں نہ اچھو ترتیب اسف باب زندہ مار ہے نہ ارے فکر مار زندہ لما هنا لما زندي مارنا صاحب الكرام رضوان الله تعالى عليه مجمعين كبارا اربط صلى الله عليه نبي صلى الله عليه وسلم انتقال کر دا دنیا ہر ابھی او کہنا بڑا نہ تم دے اللہ نے نبی کی دا دنیا ہر او اندروں دے اساس کہ مدینہ نا زمین نا پورا روی زمین دی غمی غم سکا کہ فرشتہ آتا سردار جبریل امینم خڑی کا دیر کو بھاگ عربی شاہ فرمائے اللہ کانت الدنیا تدون لواحد لکان رسول اللہ فیہا مخلدا اگر دا دنیا کس سے تو محبت کرو سس کس سے تو دا کو کرے محبت لکان رسول اللہ فیہا مخلدا اللہ نا نبی ہمیشہ ہمیشہ دا دنیا دا رہے گا او کنا دنم کا او کنا لیکن ہنن کا انسان کا ایک ای ارز دیوٹ اولم انتنا اولم نا ذکر کرنے گا ٹوٹ کہ خوشیان انسان ہو گئے گے دردان انسان ہو گئے گے غمان انسان ہو گئے گے صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین بارا اللہ کا نبی صلی اللہ علیہ وسلم اور اس دنیا پر وفات کرے تو غمی غم سکدرت بلال رضی اللہ تعالیٰ عنہ مدینہ الا بیشتما انعام لکھ الملک شامہ رہیں گے شروع کریں گے کہ ای مرے ور مدینہ مرے ای مرے ور مسجد نبی مرے برداشت نفق عشق سگا انا من سال گدرے گا من وقت گدرے گا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ تو وڑی خنا اللہ نا نبی تو وڑی خنا دارتی مگر ہو اللہ نا نبی فرمائے تھے ارا بندہ بس کنی تو وڑی خنا دیا کنی ظاہر خنا کما شکلت شیطان دینے جوڑ کر دکھر پکے حضرت بلال تو بڑی اللہ نا نبی خنا اللہ نا نبی فرمائے فی او بلال نی عمر بے وفاس کنی نی اللہ اس کنا مدینہ اللہ اس اناس حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ او شکی سو بنا بیدار مسک نت شفاق سرک دور کا نسان ملکی شامان عبتے لگا تو مدینہ آبس ہونے کہیں شانہ پر مدینہ آبس ہونے صحابہ اکرام حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ خنار کہ حضرت بلال عمودیان انا نے مدینہ آن کی اللہ نے مبیدہ دنیا آن انا صحابہ اکرام رضوان اللہ تعالیٰ نے مجمعی حضرت بلال مدد کرے وہ بلال آزان کرے نہ آزانی اُرَيْنَا سِنَا بِتَّلُنَّا آزَانْ كِنَّا زَيْرِ كَرَيْنَا
بلال تو بلال نہ آزاد حضرت بلال رضی اللہ تعالی عنہ نہ مکہ نہ مشرکہ کی اعتراض کر فتح مکہ نہ دورس اللہ رومی رحمت اللہ علیہ دا واقعی ذکر کی تینا تفسیر دی کہ مکہ نہ مشرکہ کی اعتراض کریں کہ دا بلال یا رسول اللہ دا اشد اللہ الہ نہ جاگا پائک اسحد و انسین پائک شین بابا اسد و اللہ الہ الا اللہ پائک دا چچو اسے اور چچ اندر کن کرے گا شین سین اندر پارے گا کہ مکہ نہ مشرکہ دانا زبانا کو بس کی خاصر انگارا کی خاصر دانا زبان شنگا سس مبارک ناش شین نا جارا سین استعمال اللہ نبی صلی اللہ علیہ وسلم حضرت بلال بن کعب او بلال مکہ نہ مشرکات نے اعتراض کرنے لگو نی مہربانی کر کے انو بد آزاد تے فیسنا ڈیوٹی ختم کر ٹھیک ہے اللہ نبی بٹنگا اس صحابی سے حضرت عبداللہ ابن مکتوم رضی اللہ تعالی عنہ او نے بٹنگا عبداللہ اینو بد نی آزاد کیس خفتنا آزان بلال کریں گے دس سو بنا آزان حضرت عبداللہ ابن مکتون کے سو بنا آزان حضرت عبداللہ ابن مکتون کرے ان دنوں بہترین آواز آواز ہونا جوان سکا اور گرج ہونا آواز میں نہ آئے گا اور بندس آواز آزان کرے دا مکنا مشتی اٹک رائے گا کا اور سو بنا کے ماہرون آواز مرس کر گائے گا پورا مکہ کی دا آواز سکا حضرت عبداللہ ابن مکتوم رضی اللہ تعالی عنہ آزان مسکتا سا انتظار ہو تو لوگ کہ زرستا سا روشنی بلے گڑا سوبنا نماز خانینا اللہ نہ نبی تو لوگ انتظار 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 ننی لنے روشنی وقت نہ جہاں شریعت نہ سے مسئلہ ایسے کہ سوبنا نماز غل سا پامو دارونا فکرہ کتا دانا فکر نہ مست ہے کہ سو بنا نماز ہے اور اس روشن مرے بڑا دن تھار میں اس تو کی کو کو سو بنا ہمارا نبی نے حدیث آتے ہیں سارے میں تو تیرا ڈپٹی تھا وہ جگہ نوکری تھا وہ جگہ اور اس سب سو بنا نماز والے نے دیر کر دی پر ڈپٹی نہ دے رہا دا تو نرا مجبوری ہے لیکن شریعت کا مجبوری ہے شریعت پاک روشنی کی خواہت ہے غل سکی خان تو دے مل کو فکر رکھتا ہے اللہ نا نبی انتظار ہے کہ داس زرس روشنی مرے سو بنا نماز خوانے لیکن روشنی حفق انتظار انتظار صحابہ ماں کمائرانو اللہ نا نبیوں پریشانے کی درسہ سو مفہنگا ٹھیکنا نہیں آزار مت سنے سو بنا وارسیا جبریل امین بس جبریل امین بس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی ابن آزان مدنی جبریل بانی گھٹے یا رسول اللہ ابن آزان مدنی اللہ نے نبی فرمائے تھے جبریل ابن اندن آزان اسمس کہ پورا مکنا مشتیا دا آواز ٹکرائے گا کا پورا مکنا شہر کی دا آواز سر بسنے جبریل بارے یا رسول اللہ دے آزان کرنے دے آزان کرنے بارے حضرت عبداللہ ابن مکتوم آزان کرنے جبریل امین بارے یا رسول اللہ علی بلال آزان کرنے انتے بلال آزان کرنے اے اللہ نے نبی فرمائے پھر بلال نہ آواز بکر میں او زبان کی لکنتوں کے چچن کے اے انہوں نے تو آزان پورا مکہ سر مسنے جبریل امین پاری یا رسول اللہ کہنے اللہ نہ ذات رائے کرنے ان کا نام محبوب پا ان کا نام محبوب پا تھا وقت اس کا بلال آزان کرتنے سوک مفر تھا وقت اس کا سوک کرو کہو ای اللہ اٹھ تھا وقت اس کا بلال آزان کرتنے سوک مفر یا رسول اللہ اردے اردے بلال آزان کرنے کا مکنہ
سرزمین تی سلیسہ کا پارک اللہ اکبر حضرت بلال نا آواز اللہ نا عرشا ٹکرائے گا گا افتن گا آسمان تی کراس کرے گا حضرت بلال نا آواز اللہ نا عرشا کی ٹکرائے گا گا اینونا تی دعا ذات مفلی کو آسمان سر مدلے اینونا نبی علیہ الصلوۃ والسلام بشم الصحابات پرے بلال بسنے بدلے اور وہ بلال کو سنے بدلے اور بلال افتن حضرت بلال آزان کن بدلے اللہ نے نبی فرمائے فی کامو بلال نہ ہو رہا انار حضرت بلال نہ جاگرا خنار حضرت بلال اس چاہ ہوئے تن دوار فیلے اور طاقت زبان دینا تن تھوڑے نے اور بلال اللہ نے نبی ارو دس پہ یا پارے او بلال نہیں ہے وقت نگا ڈوس حضرت بلال پارے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ اندہ دعا کھنا گر رکھ اے اللہ کنا زبان ادا دین دا وجہ چچ سنے کنا زبان تی دا فور ادا کنا مشکان کار کنے تکلیف ادا تی سن اے اللہ کنے ادا زبان نا وجہ کنے ادا زبان نا وجہ کنا ڈپٹی ختم بس موزنینا اے آزاد کرے دیگو کنے مڈا اے اللہ اگر لفظ سے بدل کے سر اگر شینے بدل کے سا اللہ ٹھیک ہے پھر لفظ ساتا اگر شینے بدل کپے سا اے کنا اللہ گڑھائی تینا زبانے کاٹ کی ہو تینا زبانے کی ہو جبریلی عبد باری رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ بارے نے لفظ بدل مفق لفظ بدل مفق اور زبان حضرت بلال نہ کاٹ مفق لیکن بلال ان اکنی شین نہ جانا سین استعمال کرک اللہ اینا سین دو محمد تو حضرت بلال مؤذن رسول اللہ و جہان اللہ نے نبی فرمائے سے نعم المرء بلال والمؤذنون اطول اعناق یوم القیامہ انسانات نمیہ بہترین کا انسان حضرت بلال ہے اور قیامت نہ دی حضرت بلال بشمر ایک آزاد کرسا بشمر ایک حضرت بلال حضرت بشمر ایک آزاد تو صحابہ آکھ اللہ نے نبی احمد حضرت بلال رضی اللہ تعالیٰ نونا آزاد بن توسر پارے بلال آزاد کرت کئی سال احمد بسنس حضرت بلال رضی اللہ تعالیٰ نے حد فرمائے دے پر یہ آزاد کپڑا یہ آزاد کپڑا پر رتے آزاد کپے زپارے وجدہ دے یہ آراتے مدارے موجود سٹی آزاد کرے دے حضرت دلو رات پارے تا اشد ان محمد رسول اللہ یہ دلو رات اللہ نے نبی صلو کر سکا اینو آزان کے واللہ دا نبی خم پر گناہ کارا کرا انتالت پر ایک آزان کر پرا اوکا حضرت عصد اور حضرت حسین رضی اللہ تعالیٰ کو اللہ نا نبی نا نوا سغان بسر او حضرت بلال بارے او ننا مام او ننا تیرنا موازن او حضرت بلال ننے پان آئے وہ آزان کر ننے پان نبی آزان کر حضرت بلال رضی اللہ تعالیٰ نے فرمائے پھر ٹھیک ہے اینو آزان کیے گا پیشیب نہ آزانی دس حضرت بلال کے منگٹ پیشیب نہ آزانی حضرت بلال کرنے کرنے صحابہ کم مدینہ تینا اورا دیتی ہو دل خبر اف کہنو پیشیب نہ آزانی بلال کے حضرت بلال اللہ اکبر کرے مسجد نفیان آزان پورا مدینہ سر بس محدثات لکھے رہا نیاڑی اور نبی نہ کلا کورا دیا پیش تنبار کہی وقت بلال نہ آزان بندر ہو کلا دور کر سان مسجد نہ طرفا بسر مسجدہ نیاڑی کم بسر نبی نہ کم بسر زیرو اللہ لکھی کسی نیاڑی اس دینا چنائے عرفیز اس دوئی دار کسس او بسگا دا چنائے نا دمائے بارے وکر آمام اینو بلال آزان کرنے گٹے او بس سنے آیا اللہ نا نبی او بس سنے آیا اللہ نا نبی او زندہ بس سنے بس سنے تو پورا مسجد اٹھی ہو رہتا آواز دا غم نہ آواز ہو رہتے دا انتر آئے
بلال نا آزاد اللہ نا مدینہ دا دنیا کا جدائی نا مر سکا.